اچي ساراهون ڪر دريا خان جون، نورل جون. هڪڙو اهو پوء ته هڪڙو لڳندو آهي هلڪو جان پوء ون گو ۾ چوندو. ٺيڪ آهي ٺيڪ آهي. لڳي ٿو ته مچ نه ٻريو ٽل کڻي پوندي آ اتي رکان ٿو. ابا ري. ٺيڪ آ بس هاڻي ٿي ويو معنيٰ اهو ان کان پوء مونکي معنيٰ تماشو ڪرڻو آ ٺيڪ آ. ها توکي ته ڪندا ته ڪجهه نه پر هتي يار هن ۾ آهي ته شربت ڪاڏي توکي کڻي پاڻ کي هتي هڻندو سو سڀ سر آهي. اهو ته پڄندو ته پوء هڻندا تان کي. هل صحيح آ لڳندو. هاڻي ڪٽيو ئي نه تند شربت ڇو بهانو ٿو ڪري نه هتي. ها ڪٽيو ڪاٿي تند. ها نالا مان تان ٽي کڻيان نالن کان پوء مان تان نه ڳالهائيندو هاڻي تان ڳالهائي چڪا آهيو مٿان مان بس ها ڌاڙ ڪيان ٺيڪ آ. ها تنهنجو اسان سان جهيڙو آ پر سارا هن جي ڪري. ريڊي ڪيو تو. نورل نادر. ڪيو ڀلي ڀلي نورل ۽ نادر خان کا مذاق ناهي ڀو ۾ ٽي ٽي ڄڻا گڏ ٿا گهمو پوء به ٽاڙو آ ڪمينو آ هاڻي اسان گهٽ ناهيون آخر دريا خان جو ڪمدار آ ڌڪ ڌڪ قهر ٿي ويو زندگي زهر ٿي. تنهنجي به خبر آ مونکي سلطان قد جو پورو رنگ جو ڀورو ڪين زيرو ابا شيرو تو تي ته منهنجي اک ئي نه ٻڏندي آ باقي اي اڙي هي ڇا ڪندو شير دل اسان به پاڻ شير دل آهيون. ڇو ڀلا ڳالهائن ڪانه ٿا؟ ها مان گهٽ نه آهيان. ابا ڙي اي مونکي مارين ٿا. او ڳوٺ وارا ابا ڪاٿي آهيو؟ او وحيد او مراد او جمال مريم ابا ڙي الله ڙي ابا ٽئي مارين ٿا ڙي گهوڙا ڙي ابا بچايو ڙي بچايو ڙي بچايو اڙي مريم ڙي اڙي ڪر ٿيو زندگي زهر ٿيو. ادا مٿو ڦاڙي ابا نه ابا او ابا اهو کڻي هڻ پاڻ کي پٿر پٿر هڻ پٿر پٿر هڻ ها پٿر هڻ پاڻ کي رتو شاڻ اتي او ابا ري ماري ڇڏيو ري پٿر مٿي نه ابا ري زندگي زهر ٿي وئي او مون سان ڪير ٿي ويو نڪري آ ڇا اب ڌڪ ته هڻبو نه پاڻ کي پوء نڪري ويا پر ٻڌايو به نه لاڙي.